لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا. سبحان الله. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ ذوق نال درود شریف پڑھ۔ سبحان الله۔ الصلاة والسلام عليك يا رسول الله۔ نہایت ہی مکرم، محترم، محتشم، معزز علماء، مفتیان عظام، میرے کرم فرما محمد سیف الرحمن اویسی، مفتی عبدالمجید صاحب اویسی، حضرت علامہ مولانا مفتی عبدالغفور صاحب، حضرت علامہ مولانا ریاض احمد صاحب، امام مخدوم الملک، میرے سوہݨے محبوب دے عاشقو، اے جیڑھا عظیم جم غفیر، مرحوم مغفور، عاشق رسول، استاد الحفاظ، سرمایہ اہل سنت، حضرت حافظ غلام محمد اویسی رحمت اللہ دی عظمت دی عکاسی کرے۔ اللہ تعالیٰ انہاں دے برادر اصغر حضرت علامہ مولانا حافظ قاری عزیز اللہ صاحب اویسی، اللہ انہاں کوں سلامت رکھے تے انہاں دے مشن جاری رکھݨ دی توفیق۔ آمین، آمین۔ میرے پیارے دوستو، مرحوم مغفور حضرت حافظ صاحب رحمت اللہ علیہ دی عظمت تاں یقینی ہے، لیکن میݙا تاں ایمان ہے، بلکہ میݙے سوہݨے دا فرمان ہے۔ بے شک۔ هم الجلساء لا یشقی جلیسهم، او تقریب ہے، ایندے چ جیڑھا ہی آسی، خالی نہ رہسی، جتھاں ہی ٻاہسی، نگاہ اچ رہسی۔ سبحان اللہ۔ انا ارسلناک، اساں تہاکوں بھیجے۔ کوئی ہنن آئے ہوئے، کوئی ہنن بھجوائے ہوئے۔ آوݨ والا تاں سارا جہاں، جیڑھا آندے اپݨی ذمہ واری نال آندے، جیکوں کوئی بھیجے نا، اوندا ول ذمہ وار آپ ہوندے۔ یاد رکھائے، آوݨ والا سارا جہان ہے، رب جیکوں شاناں نال بھیجے، او عرب دا سلطان ہے۔ جیندے صدقے جڑیا جمل جہان ہے، بھاویں زمین ہے، بھاویں اسمان۔ بھاویں اسمان ہے، سبحان اللہ۔ بھاویں مکان ہے، تے بھاویں لا مکان ہے۔ جیڑھے پاسے کن چا لاویں، سوہݨے دی داستان۔ سبحان اللہ۔ عرش پہ تازہ چھیڑ چھاڑ، فرش پہ طرفہ دھوم دھام، کان جدھر لگائیے تیری ہی داستان۔ سبحان اللہ۔ وہ نہ تھے تو کچھ نہ تھا، وہ نہ ہوں تو کچھ نہ ہو، جان ہے یہ جہان کی، جان ہے تو جان۔ ہتھ ملے۔ سبحان اللہ۔ شاہد دا معنی تھیندے مشاہدہ۔ اللہ اکبر، ہک حدیث بخاری دی۔ اللہ بخاری پڑھواوے، عشق عطا فرماوے۔ تازہ میرے ضمیر میں معرکہ کہن ہوا، عشق تمام مصطفیٰ، عقل تمام بو لہب۔ گاہ بہ حیلہ میں برد، گاہ بہ زور میں کشد، عشق کی ابتدا عجب، عشق کی انتہا۔ انتہا ݙیہدے نہیں بیٹھے۔ اے عاشق رسول دا۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ مولوی صاحب، اے تاں فارسی تے اردو ملائی جلائی چا، سرائیکی ہووے تاں خوب سمجھ آوے ہا۔ حاجی شاہ صاحب نے ترجمہ کیتا، شرع شریف اکھیں تے ملاں، ساکوں عشق کیتا آباد ہے۔ عشق اصل تے شرع فرع، ایہو مسئلہ رکھیں یاد ہے۔ جیڑھا منڈھ کوں چھوڑ تے پاند کوں چمبڑے، او منڈھلا دا بے استاد ہے۔ صوم صلاتاں حج زکاتاں، عشق دی آل اولاد ہے۔ بے عشق عبادت منہ تے لڳسی، مفت نہ کر برباد ہے۔ جے ڳالھ فائق تے عمل چا کیتو، ول ݙوہیں جہان آباد۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ خرج رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ سبحان اللہ۔ فصلى على أهل أحد صلاته على المیت۔ سائیں آئے جو ہن نا، احد والے قبرستان والے، رحمت دا مینہ چا وسے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ثم انصرف إلى المنبر۔ ول سائیں منبر تے آن ٻیٹھے۔ سائیں فرمایا، انی، میں اے آہداں جو بھئی قبرستان اچ منبر کون وچھایا؟ معلوم تھیندے صحابہ کرام منبر بݨیندے ہن، سائیں کوں سݙویندے ہن، سائیں سالانہ عرس منیندے ہن، تے میرے سائیں وی خطاب سݨویندے ہن۔ سائیں فرمایا، انی فرط لکم، متاں سمجھو کہ ساݙا فیضان ہی قبرستان تک ہے۔ فرمایا، اڳلے جہان اچ تہاݙا انتظام میں محمد مصطفیٰ ہاں۔ سائیں انتظام تاں او کرے جیڑھا ڄاݨدا ہووے۔ میرے کریم نے فرمایا، انا شہید علیکم، میں تہاݙیاں گواہیاں ݙینداں۔ واہ واہ، واہ واہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ شاہد دے اتے میں عرض پیا کراں نا۔ اللہ اکبر، میں تہاݙیاں گواہیاں، سائیں گواہ تاں ݙیہدا ہی رہندے۔ ول تساں سارے جہان کوں ݙیہدے وے۔ فرمایا، واللہ انی لانظر الی حوض الآن۔ اللہ دی قسم ہے، ضرور، ضرور کھڑا تاں زمین تے ہاں، حوض کوثر کوں ݙیہدا کھڑاں، تساں پرے رہندے وے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ اکبر۔ سائیں چھڑا ݙیکھݨ نال کم نہیں بݨدا، اختیار ہی ہوݨ کری۔ فرمائے، ہوں ݙیہاڑے ݙکھائے، رب کنجاں میݙے حوالے کرے۔ سبحان اللہ۔ ول تاں ساکوں کوئی خطرہ نہ رہ ڳیا۔ فرمایا، واللہ ما اخاف علیکم، اللہ دی قسم، اے میکوں خطرہ کائنی، ان تشرکوا۔ کجھ نہیں تھیندا۔ ولکن اخاف ان تنافسوا، اے میکوں اندیشہ ہے جو تساں دنیا اچ مسرور ڈھیر تھی۔ اللہ اکبر۔ بھئی عرض اتنا میں کرینداں، علماء دا مجمع۔ بشیر وی ہے تے نذیر وی ہے۔ بے شک۔ حضور خورشید ملت فرمیندے ہن، لوگ معنی کرن نذیر دا ݙراوݨ والا۔ آپ آہدن ݙراوݨ والے تہاݙے آپدے ہوسن۔ اساں معنی کریندے سے ݙر سݨاوݨ والا، ہتھ پکڑ تے خدا نال ملاوݨ والا۔ بے شک۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ جݙاں ہتھ اتے ہتھ رکھیندے محمد، خدا نال بندے ملیندے محمد۔ اساں سݨدے آیوں حدیثا قدیما، غریباں دے ویڑھے وسیندے محمد۔ بشارت سݨا، میکوں ہک آدمی مولانا ریاض احمد سئیں آکھیا پیا، یکی بشارت سݨوینی، نظارت نہ سݨا۔ میں آکھیا میکوں ایݙوں تاں فارغ تھیوݨ ݙے۔ نہ فارغ تھیسوں تاں نہ اݙے پڄسوں۔ اللہ اکبر۔ اساݙی تاں سوہݨے محبوب دی تعریف کریندے ہن۔ اللہ دا کر، اے صدقہ تعریف دا نشان پاتی پئن حضرت حافظ صاحب رحمۃ اللہ علیہ۔ میرے پیارے دوستو، سئیں دا آیا جو دریائے رحمت جوش ہے، جا ابوبکر صدیق تیکوں جنت دی ٹکٹ ݙیواں۔ ابوبکر فی الجنۃ، عمر فی الجنۃ، عثمان فی الجنۃ، علی فی، طلحہ، 10 آدمیاں دا ناں گھن تے چھڑے ایہے نہیں، فرمایا، ان فاطمۃ سیدۃ نساء اہل الجنۃ، ان الحسن والحسین سیدا شباب اہل۔ فقط اتنا نہ، دریائے رحمت دا جوش اچ آئے۔ فرمایا، کل امتی یدخلون الجنۃ، میری ساری جانی جنت وچ۔ حضور، ہک حدیث میکوں یاد آندی پئی ہے، سئیں فرمیندے، انا اول الناس خروجا اذا بعثوا، لوکو، جݙاں لوک قبریں کنوں اٹھسن، ساریاں کنوں پہلے روضے کنوں ٻاہروں میں آں۔ سئیں، اساں پہلے آؤں ہا، استقبال کروں ہا۔ کریم فرمایا، وݙا ݙینہہ ہے، متاں میری امت مونجھی پئی تھیوے، جیلے امت آسی میں ٻٹھار بھی پہلے۔ سبحان اللہ۔ اول الناس خروجا اذا بعثوا وانا قائدهم اذا وفدوا۔ جݙاں وݙا جلوس روانہ تھیسی، آندا نہیں پیا بختے والا 12 ربیع الاول۔ ہر شہر جلوس ہوندے کہ کوئی کنارہ، تے جتھاں اولین تے آخرین دا ہکو جلوس ہوسی۔ نہ کوئی ہوسی کنارہ۔ فرمایا، جݙاں وݙا جلوس روانہ تھیسی، اوندی قیادت میں محمد مصطفیٰ آپ۔ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ سبحان اللہ۔ وانا خطیبهم اذا انصتوا، جیلے کہیں دا خطاب نہ چلسی، خطاب ہی میں کراں۔ واہ واہ، سبحان اللہ۔ وانا مبشرهم اذا ایسوا، لوگ مونجھے تھیسن، میں خوشخبری۔ جنت دا دروازہ میں ونڄ تے کھٹکیساں، سارے نبی کھڑن تھے، کہیں دی جرات کائنی جو دروازہ چا کھٹکاوے، وݙا گیٹ جنت آلا۔ سئیں جیڑھے ویلے آسن، سدھا وݙے گیٹ تے، فرمائن، استفتح، میں جنت دا دروازہ کھٹکیساں، فیقول الخازن، اندروں پچھسی خازن، من انت، دروازہ کھٹکاوݨ والا کون؟ میں آکھیساں، انا محمد۔ جلدی جلدی دروازہ ہی کھلیسی، آکھیسی، سوہݨا ناراض نہ تھیویں۔ بک امرت، پچھا ہیں واسطے جو حکم ہی میں ہا، ان لا افتح لاحد قبلک۔ میکوں کریم فرمایا، کوئی پیا آوے دروازہ نہیں کھولݨا، جݙاں میرا مٹھا محمد نہ آوے دروازہ نہیں۔ علماء دی محفل ہے، علامہ عزیز اللہ صاحب، حضرت علامہ مولانا عبدالمجید صاحب اویسی، یفتح اللہ دے لفظ دا گھݨے امتیاز احمد سئیں۔ علماء نال تو مجال ہے، میں تو فقط تہاݙے نال مخاطب ہاں۔ یفتح اللہ طویل نہ کر، لفظی معنی سݨا چا۔ یفتح اللہ، کھلیسی اللہ۔ جݙاں دروازہ کھٹکاوݨ والا حبیب کبریا ہوسی، ول کھولݨ والا خود۔